عزیزان امروز در پیشروی شروع موسم بهاری از مبلغ خدمت پولکی میگوییم. مجری برنامه رادیو با ملتگرهای قزاق با و امک یا خود ولادیمیر پوتین تهدید کرد و اکنون کار میکند. بسته شدن یکی از کلانترین کارخانه نمک در تاجیکستان چرا صرافی از خریداری دلاری نقد خودداری می‌ورزند؟ از موضوع اخبار آزادی نیز یادآوری خواهیم کرد. سازمان عفو بین الملل یا امنستی اینترنشنال گزارش نوی خود را درباره وضع حقوق آدمان در سال 2021 به نشر رساند. در آن از حکومت اکثر کشورها از جمله تاجیکستان در پیوند به بیماری کرونا ویروس، سرکوب آزادی بیان منتقدان، استفاده از شکنجه و بدرفتاری در خانه و بازداشتگاه‌ها و مسائل دیگر به شدت تنقید شده است. همکاران ما خلاصه های این گزارش را با مقامات تاجیک و کارشناسان در میان گذاشتند که 3 ساعت بعد در برنامه اخبار آزادی پیشنهاد می شود. شورای علمای مرکز اسلامی تاجیکستان آغاز ماه رمضان را در کشور اعلام کرد که روز شنبه 2 اپریل فرا می رسد. شورای علما نصاب زکات را 35,000 سومانی مقرر کرده است که از این مبلغ 875 سومانی زکات داده می شود. فطر روزه به حساب گندم 7 سومانی و به حساب مویز 80 سومانی معین گردید. برای شخصانی که عذر شرعی دارند و نمی توانند روزه ماه رمضان را بگیرند به مبلغ 420 سومانی برای 30 روز فدیه مقرر شده است. گرفتن روزه از رکنهای 5 گانه دین مبین اسلام به شمار می رود. تفصیلات رو می توانید در سامانه رادیو آزادی زیر نشانی www.azadi.org پیدا کنید. دیروز در پایان مذاکرات روبروی هیات‌های روسیه و اوکراین در استانبول ترکیه، مسکو وعده داد که مقیاس عملیات نظامی در کنار شهرهای کییو و چرنیگوی اوکراین را کاهش می‌دهد. اما کشورهای غربی به این وعده روسیه شبهه داشته اصرار می‌ورزند که تهدید از بین نرفته است. اصلا تجاوز روسیه به خاک اوکراین باعث واکنش‌های گسترده در دیگر کشورهای سابق شوروی شده است. مقامات شهر الماتای قزاقستان تحقیق یک پیام آنلاینی مجری سابق رادیو لوبوف پانوا را آغاز نمودند. او در یک شرحش وعده داده است که برای آرام نمودن ناتیستان قزاقستان به پرزیدنت روسیه مراجعت میکند. پانوا به برانگیختن نفرت قومی متهم می شود. هفته گذشته از یک بحث آنلاینی پانوا که خود یک روسی شهروند قزاقستان است، با اشاره به قزاق‌هایی که مخالف تجاوز روسیه به خاک اوکراین می باشند نوشته بود: اگر لازم شود ما به دядя Вова یا خود ووا امک زنگ میزنیم تا لجام نزدیک‌های این کشور آسیای مرکزی را کشد. دядя Вова اشاره به ولادیمیر پوتین و نزدیک اشاره به ملتگراهای اشدی می باشد. اظهارات پانوا مورد انتقاد شدید قرار گرفت. رادیوی ایوروپا پلوس قزاقستان 28 марти بروز داشت که پانوا را از مقامش سبکدوش کرده است. نشریه قزاقی از تقریحی نوشته است که پانوا اتهامات را رد نموده میگوید که پسرش قزاق می باشد. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. شما سرخط رویداد را تماشا دارید. گروهی از ساکنان دهه شیخ برهان نایب باباجان غفوروف از تخریب شدن چایخانه نزد محلشان شکایت دارند. به گفته آنها این چایخانه مردمی را صاحبکار به نیت ساختمان فروش و خریداری کرده و تابستان سال گذشته به رضایت باشندگان دهه ویران نموده است. ساکنان با نامه دست جمعانه به مقامات دخلدار مراجعت کرده خواهان برقرار کردن آن هستند. چون و چرا این موضوع در برنامه اخبار منظور شما می‌گردد. در ولایت سوغد میمانیم که یکی از بزرگترین کارخانه نمک تاجیکستان در آنجا از کار باز مانده است. کارخانه مذکور با نام نمک اشت معروف بوده. در برابر آن که بازار داخلی را با نمک استعمالی تامین میکرد، محصولاتش را به کشورهای همسایه ازبکستان، قرقیزستان و افغانستان نیز صادرات مینمود. اجازتنامه فعالیت کارگاه سال 2018 به اتمام رسیده است. سال گذشته آژانسی مبارزه با فساد نمک اشت را برای فعالیت کردن با اجازتنامه مهلتش گذشته با مبلغ بیش از 600,000 سومانی جریمه بسته بود. مسئولین کارخانه میگویند آنها نیم سال به این طرف فعالیت نمیبرند و تعدادی از کارمندانشان را به رخصتی بی مزد فرستادند.
дирӯз дар вазорати мудофиаи тоҷикистон бо иштироки сардорони ситод ва сарситоди сохторҳои қудратӣ оид ба омодагӣ ба даъвати баҳории шаҳрвандон ба артиш ки 1 апрел шурӯъ мешавад ва тақвият бахшидани захираҳои сафарбарӣ баррасӣ шудааст. имсол нархи хидмати пулакӣ дар сафи қувваҳои мусаллаҳи кишвар ба 26880 сомонӣ баробар мебошад. ин нави хидмат аз соли гузашта роҳандозӣ гардида, вазорат мегӯяд дар мавсими даъвати соли 2021 450 ҷавон бо пардохти беш аз 11 миллион сомонӣ хидмати сарбозиро адо намуданд. онҳо моҳи январи соли ҷорӣ таълимоти як моҳаро гузашта соҳиби билети ҳарбӣ шуданд. сарофиҳо дар тоҷикистон чанд рӯз ба ин тараф аз харидани пули нақди доллари амрикоӣ худдорӣ меварзанд. кормандони сарофиҳо инро дар нарасидани пули миллӣ сомонӣ вобаста мекунанд. коршиносон вазъи ғайримуқаррарӣ дар бозори асъори тоҷикистонро ба тамоилҳои сиёсӣ, молӣ ва иқтисодӣ дар русия марбут медонанд, аз ҷумла нияти мақомоти русия барои фурӯши гази табиӣ бо рубл. зимнан қурби рубл дар баробари доллар дар бонкҳои русия ва ҳам тоҷикистон дар як ҳафтаи ахир 10% боло рафт. зоҳиран қурби рубл ба нишондиҳандаҳои қаблиаш бармегардад. имрӯз бонки миллии тоҷикистон қурби рубли русиро 151 сомониву 60 дирам нишон медиҳад. ба ин тартиб дар як шабона рӯз нархи рубл беш аз 12 сомонӣ боло рафтааст. $1 12 сомониву 96 дирам ва €1 14 сомониву 21 дирам муқаррар гардааст. дӯстони меҳрубон, фурсати барнома ки ҷудо шуда буд ба поён мерасад. ёдатон наравад ки соати 16 бо вақти душанбе ва 14 бо вақти Москав ахбори озодӣ нашр мешавад. ман шуморо фардо мунтазирам. рӯзу рӯзгоратон.